حضرت صالح علیہ السلام اپݨی قوم دی طرف نبی بݨ کے آئن، اللہ نے انہاں کوں طاقت ݙتی ہئی۔ جیلے او آئن قوم دے سامݨے اعلان نبوت کیتا نے، نبی دی اے تعریف ہے کتاباں چ، بھئی نبی کیویں پتہ لڳدے سچا ہے کہ کوڑا ہے؟ آکھسوں، النبی ادعی النبوۃ، بھئی نبی نبوت دا دعویٰ کیتا ہے، واظہر المعجزات، چھڑا دعویٰ نہیں کیتا۔ نبی جیڑھا نبوت دا دعویٰ کیتا ہے، اوں اپݨی بازو دی قوت نال ایݙے کمال ݙکھائن جو خلقت اوندی نبوت کوں منݨ تے مجبور تھی ڳئی ہے۔ ہݨ صالح علیہ السلام نبوت دا دعویٰ کیتا ہے، قوم آکھا کہ اساں تہاݙی نبوت منینے ہیں، لیکن ایں شرط تے منینے ہیں کہ تساں ساݙا پہلے مطالبہ پورا کرو۔ آپ فرمایا، ݙسو۔ انہاں آکھیا، سامݨے پہاڑ ہے، پہاڑ دے اتے وݙا پتھر ہے، چٹان وݙی پڑی ہے، اساں ݙیہدے کھڑے ہوں، ساݙی اکھیں دے سامݨے ایں پہاڑ دے پتھر اچوں تساں ݙاچی کڈھو، او توݙے آلی ٻچے آلی ݙاچی ہووے، اساں پتھر اچوں اکھیں نال ݙاچی کوں نکلدا ݙیکھسوں تے وت تہاݙی نبوت کوں منیسوں۔ ہݨ قوم دے لوکاں چ اے ذہن اچ آئی کہ پتھر اچوں ݙاچی کیویں پیدا تھی سڳدی ہے؟ پتھراں چوں ݙاچیاں نہیں نکل سڳدیاں، لہذا اے کݙݨ کر سڳدن؟ اللہ دا نبی بے اختیار نہیں، اللہ اوکوں اختیار ݙتا ہئی، اوں معذرت نہیں کیتی، کمزوری ظاہر نہیں کیتی۔ انہاں فرمایا، ایہو مطالبہ ہے، تہاݙی اکھیں دے سامݨے میں ہݨے مطالبہ پورا کریساں۔ صالح علیہ السلام دعا کیتی ہے، پتھر دی طرف اشارہ کیتا ہے، اکھیں دے سامݨے قوم ݙٹھے، پتھر دی چٹان چوں ݙاچی بمعہ ٻچے دے نکل آئی ہے۔ قرآن دے 23 سپارے ناقۃ اللہ دے نال اوں ݙاچی دا ذکر کیتا ہے۔ صالح علیہ السلام قوم دے مطالبے دے اتے خداداد اختیار دے نال پتھر چوں ݙاچی کڈھ کے قوم کوں ݙسے، میں سچا نبی ہاں، با اختیار ہاں۔ انہاں ݙاچی پیدا کر کے اپݨی نبوت وی منائی ہے، اللہ دی توحید وی منائی ہے۔